खुशी होगी कितनी मुझको खुशी गुर्बत खज़ीरा अरे यार हटो तो कुर्सी खाली पड़ी है। وكذبوا بآياتنا كذابا कुर्सी तो खाली है, बैठे तो हैं मेहमान आगे चले وكل شيء أحصيناه كتابا खड़े हो जाए। मैं कैमरा में आ गया। فذوقوا فلن نزيدكم إلا عذابا माशाअल्लाह माशाअल्लाह वाह इन्ना लिलमुत्तक़ीना मफ़ाज़न हदाइक़ वअअनाबा अल्लाहु अकबर وكواعب أترابا وكأسا دهاقا ما شاء الله لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا الله أكبر الله أكبر رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا ما شاء الله ما شاء الله يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ما شاء الله سبحان الله يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا
মাশাআল্লাহ ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا মাশাআল্লাহ মাশাআল্লাহ يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا صدق الله